زخبركم تخاتلتي سنبت مسدم صحفاش نحجي ناب حدا قداينا هنوصدكم ناقم أغمات أقردك توعتي نابز ملكة رستي إز قداي عم نفسو كف جزا أبيات تمرتي ناي منجست أبيات صحفت حيلتات مكلخالن كالوتن عزارة استمخانو فلي مرتعو زحت قداي كونن دك تبعتي زتقوملو قدياك أما تمالن لومن ولاكوا بقوانا وخنطات تسألاون تغنى إذن حجقن نابين مبصح انتاين ممثال كم زغنة أخل مجلس يخون مرتعي يبلون من السيات دك تبعتيو نزر أيوان ممثالي كوايو من السيات كم تدمه إنه ميدا إنه فرس النابلو يقبلو أتغقات أتقرن لقوام كجبرز جبؤو مالت تزملكتو إن رأي خمزي رأي حلفو كلو وي تراي كبلي سماع عفيلم نزر أخايو أكتر عمير أخو حسون استعذب كيهو تتصاوتين ممثال بقى نسل ممثال قبل على بحلن كبرن زقبراش كعلال ولدي نهس أنا دقوم كي ترفو ناي إقل ستايل نابلوز تقامو أقباب صباح نزخفلهم واغاز تجنزبو يمثلون أبيت تمرتي يترف تصوري نتي مللي يونفورم قطصار زترسع كساب زمثل بزح معزابي كعال أبسراوي زركبو من السيات كاب حقن سرعة وزائي كسوقمو اتهم اب مقطصار سنه سرعه تمدبو انتي يبلونا يخون نخبرخان اتحيت كام سقام كم زمناون توسيدو مثلنايو نمبالي قدادمو بزيل كابتي ناي قدم قمقمتي كميزا مسله قد قما يخون سنه سرعه يتقمو نيروم نايلو مخا أتوغورو برهيوم زبهالو ودي 74 عامت يوم نأسات 52 عامتات يوم أمويا مقمق نتيفهم أبكباب إراغ عربي نلعل 4 عامتات سريحهم قدم قرب عامتات دما نابكباب باركيت كات بممصاء سرحهم يقصلو اللو نلوم دما بزعبات زنبرنا قدمك أما قل خبلنا توكسنا يوم لنا سناي مكتال قدم كل عينه كما نيرو قدم بزح كما نيرو بيتلس بحال وين نيرو بالحري افر وين نيرو فلات وين بحال نيرو بعينه نيري او افرو شعجن ترايدو درجه ابي جزانا درجه جميري خبل خيلي لما سبرتاو انت كلهم بعد شوفوا لي زمانات كلهم تخونوا وبعدهم كم زغبرلنا نور ناروتو انا بيت هاون ما استاي يصلني حجهميو جنترا خمي عينتيو تقما اما افرو خمزي خبيبيو كبيب زبله تصور موليو سمع زنا خم دير خمان يحط غبره مالتي جنترا ما خمزي غير كودا ابيلكا زي نايغونو خمزي ورد زبله تحت غبره ابيلكا يحط غبرنيرك قدم سرحتنيات نناتهم عينتها كما نيرو هو ناي وتادر كو كل غزي حسر زبلن يم زفتو زناي وند زبا بالكاد ناي على برخت بلم بجز سانكل تاني جميل يعني زي ناتك ويا قبل كله كني وين نيرو ومن نيرو كحما 10 سنتي نيرو رجي نعبيت الحركام كومين نيرو اي فلالني نيرو بجكاتم قولت كاينو بكما يفلالني مرعو تخفلو يا كما نيرو من فتغزيتي أتبقنا بلو همبرك أو كاد في الليل لكن أتبقى مرعو قبلك خلو تتصبح يختبل كم ده حقوق ستقبر أفكر زنبرة حجز ترف أكما أمالو ده زي تعرف إلا بيجي زمنا نايلوم زمنا عايشتو كالعينتني مزيد الله جين أنا حجز ساتهم تم عايشتو هم تخلو أي قبر لهم يعني أنا نعم كله ولا خبزي تقول كل همان كم دبلا شو مدلوخين يعني نزيو أتم حد زم بتشتهي دلو دحر كوكن دم تم نعم قبر لا ما يدبل ولا ولعون أي شو مزمنا يحزمني ما عبيتني أنت بناي قدم دون سك حجم قدم كم يزع مسألة مسارحات مسألة يعني هم تتقوم نيرو زين نايد ما نوان زبالة بمقص يخاطر دوها عندي
كانتم قلت يكون بمغس حري دانيال جبر هيوت ادمينا خبيركا بمصاكا نمسكنكا اب مويا مقمقام كندا عم سرح كالخا اب مويا مقمقام كو ولا كاب نؤسي انت ملقي مغنا يكون درجه 18 عامات حساب 20 عامات زغبر تصاقي على خماتي برغزين كاب كلتشح جن كم سرح نا اب زمناوي عينت اقماقما انديخون كندي عينت اقماقما يزلو ابز حج بفلاي ابز حجوان ازيو سفالي قدي اقماقما يزلو كندزي قطر كمان كتباي تخلني خمانات تاي حانتي اقماقما ستايل تمص حدش يكونتن ابطال عز نبرتا كاليات توسخ شعو ازيا شم ازيا الوقت لا تخلني خمناتو نعملتها بزبزح اقماقما بالساعات زي مصيلو بناي سنه طببنياتات تصاوت خصو سبورتاويان قال زمت اسمات يزوها بزول مالتي ينبر اتقماقما كله ناي قدمي حدش ነገር አይኮን እንተ ማይዙ ግን ታዩ አብለዕልት ናይ ቀደም ገለ ተወሳኺ ነገር እንዳገበርካ ቅርጽን ቅድን ትቀይር ማለት ይንበር ኩሉ እቲ ናይ ቀደም አቀማቅማ እዩ አስማቱ ግን ብናይቶም ዘዝ ተቀምቂሞ ዝመጹ ስፖርታውያን ብናቶም እንዳተ ጸውዒ ዝመጽ ዘሎ ማለት ሕጂ ዙትራ አቀማቅማ ሕጂ አሎ ጆን ትራዝ በሃሎ ፓንከርዝ በሃሎ ድሓር ድሒር ዝመጽ ካሎ ባጆዝ በሃሎ ታይሰንዝ በሃላሎ አብዝ ሕጅዋን ካብ ዝቅርብ ጊዜ ካዝ መጸኻኒ ያጻዋዓ ናኒ ቻማክ ካልኦትን ዛመሰሉ ቀዳ አቀማቅማሎ حراي دانيال زي مص ستايل بخم يخم تصنعو فولي خصيت قبل ነገር የለን ተቀማቅማ ከም ዝበልኩ ካፍትናይ ቀደም ዝተበገሰ ስለዝኾነ ዝጸግም ነገር አይኮነን ናቱ ተቀማቅማ ምስራኻት ቅዲ ነቲ ናይ ቀደም ዝነበረ ገለ ይጎድሎ ወይ ከአገለ ይሙሎ ጥራሕ ስለዝኾነ ነበር ካል ፉሊ ነገር ይብሉን ከመይዛ መሰለጣታትኩም ተጥቀሙ ቀደም መቀዝጥራያ ነራ ብላ ማጌርካ ሕጂ ሃመይ አይነት መሳርሕ له ሕጂ በዝሕ ንጥቀመሉ አፍቲ ፈለማ ንጥቀድ ከተውጽእ በማሽን ይኻት ተጥቀም እቲ ቅርጽታት ገለ ዘሎ ኩሉ በማሽን በባይነቱ አሎ ማስክ ዝባሃሉ እንጭታት ናይቲ ጾጉሪ ቆራር ጽልካ ዝኽእል ማለት እዩ እሲታት ዳተ ተጠቅምካ ካብ ዜሮ ክሳብ ሰፋሊ አይነት ኢሎ ግን ትዝበዝሐ ከም ዝበልኩ በማሽን እዩ አው ቀጽልካ ግን አፍቲ ምስኽኻል አፍቲ ቅርጽ ሙጻኻ አፍቲ ምስኽኻል በመቀስ ተጥቀም አፍቲ ቅርጽ እንገለን ሙጻኻኒ ብላ ማጥቀም ማለት እዩ ሕራይ ሜክ አፕ ናይ ጾግሪ ተጥቀሙ ይኹም ቲንታ ሕብሩን ዝገብሩለው እዚ ከመይኹም ተጥቀሙሉ ሕጂ መጻባበቂ ናይ ጾግሪ አዝዩ ብዙሕ እዩ ከምቲ ዙቱር ዝኾነ ሕጂ ሕብሩሎ ማለት ጸሊም مقبله زتينتا كم الشبادي ويكيح شغل زلهم سواديم ببزح تقوموا مالتيو زي شغل خا تصليمو فولي ملكع كم زهلو يقبر كالب توسخي جلالو برملو كالا خلا كريمات كالو مالتيو تزوتر جن حدا تينتا خوينو قال خا بوحد تقوموا لخا زي على زي اكسجين بحر مالتي بتش حبري قال حجي تبزياده تقصال تقوموا له عمويل جن تينتا خوينو سخان مسألة خات تكمل مالتيو براب كمزي ملسلسي مالت فريز مقبري إلكا على جل تكملو تجل قطالي كتحسبوا تكملو السعجي تايخونكا زيادة وتأسستك زوصالكا نعو نم خسايم خوانجن برمز بهالو برم حسب مس تتكم كالو نعو مس لخخايا مالتيو نحدث لس 4 ورحي جورخا صبق ملكا حاليو كمزي ቁጥር ዝበለ ፍሪዝ አይነት ኾነልካ ማለት እዩ ከምሳት ይጥቀምም ንኹሉ ሰብ ከም ድላይ ዲሁም ተቆምቁሙ ወላ ሕግ ለኩም ነው ሕጂ እንታይ ፈለማ ተዓሚልካ ተቆይንታ ናቱ ስታይል አቀማቅማ ተፈልጣኻ ካለ ጋሻ ወይ ዝኾነ ሃንደበት አፍቲ ገዛኻ ንፈለማ ግዜ ዝመጸግን እንታይ ክትገብሮ ከመይ ዓይነት አቀማቅማ ይቀምከመካ ትብሎ ማለት እዩ ሕጂ ዓበይቲ ኮይኖም ከም ድላይካ ይኮን ካን ተቆምቁሙ ከም ድላይ መኻ ተቆምቁሙ ከም ዝኮን ድበለ ናይ ጎን ትሕድ በለ ላዕልኻ አጸቢቁ ዘይነው ሕብሩኻ እንግሊም ካን ናይ ተሓት ኩሉ ሰሊድካ ካላ ኣብ ላዕልኻ ቁርባት ትፈልይብልኻ ሕጂ ግድን አፍናቶም ድሌታት ይኻታቱ ከምታ ዓይነት ስታይል ድበልኩም ዲኹም ተቆምቁሞም ወላስ ኣብ ትምህርቲ ስለ ዘለዉ ነቶም ቆልዑ ገደብ ትገብሩሎም ይሁም ኣብዚ ሕጂ ሓንቲ ነገር ታያላ መስላኪ አርያም ዝበዝሐ አዲታት ዝበጻ ብሌት ናይ ወላ ወለዲ በሓፈሻ ማለት እዩ ድሌት ናይ ደቆም እዮም
ክትገብረሎም ዝደልዩ ሕጂ እቲ ቀማቕማ ከም ዝብለክ ዘለኹ ላጻይ መጻይ ዝበዝሖ ዝኾነ ወካብ መንበስ ፈሱ ማለት ካብ ግንባር ጀሚሩ ንድሕሪት ክሳብ ክሳዱ ዝወርድ ቻማክስ ባህላ ቀማቕማ ኣሎ ከም ዝብለኪ ኣብ ተፋለ ክፋላት ናይ ርእሱ ገለገለ ቅርሳት ትገብረሉ ነገራት ኣሎ ከም ዝተዛዙ ኸማት ትገብረሉ ማለት ኣይኮነን እንታይ እዩ ናብለት ተማሃራይ ልሕዳ ኮይኑ እዚ ተማሃራይ እዩ ጽባሕንጎ መምህር ንዝኽሪ ከሎ ክቋይ ቆዩ ንዓኹም ንምንታይ ከም ዝኣቐምቂምኩም ኢሉ ክዛረበኩም ስለዝኾነ ናይ ተማሃሮ ፍሉይ ኣቀማቕማ ኣሎ ማለት ከምዚ 1 ኢንች ማለት ኩሉ ማዕረ ዝኾነ ኣቀማቕማ ትሕቲሉ ጽልም ዝበለ ማለት ከምዚ ብልምድ ሕጂ ታይሰን ዝበሃል ኣቀማቕማ ኮሚ ናይ ተማሃሮ ኩሎም ተማሃሮስ ኮሚዮም ዝቕምቀሞ መምህርካ ኩላ ከም ኣግበራ እዩ ዝብለካ እቲ ሓደ ካብቲ ሓደ ንውሕ ዝበለ ወይ ፍሉይ ቅርፂ ዘሎ ተኮይኑ ዋላ መምሃራን ስለ ዘይቅበልዎ እዚ ዓይነት ኣቀማቕማ ጽቡቕ ኣይኮነን ዓኻትኩም ይውቅሰኩም ኢልና ነቶም ወለድን ነግሮም ኢና ግን ኣብዚ ታይም ዝኾኑ እቦ ከምኡ እንዲደልዩ ግበሩ ጥራሕ ብለኻ እስኻ ግን ኣማራፂ የብልካን ስራሕ ከሰ ዝኾነኻ ትገብረሎም ማለት እዩ እምበር እቲ ዘይቆልዑ ኣቀማቕማ ምዃኑ ንተማሃራይ ንሕብሮም ኢና ኣብ መወዳእታስከ ኣብ ሞያ መቐምቀም ካብታቱ ድሮ ናብ 20 ዓመት ካኻ ትገማገም ዘለኻሞ ዘጋጥመካ ፍሉይ ነገር ክታዕለለና ክሳይ ሕጂ እንታይ መስለኪ ዳርጋ ዝበዝሕ ሰብ ክቕምቀም ክመጽእ ከሎ ኣዝዩ እዩ ዘመስግነካ ገለገለ በቲ ስራሕኻ ይዓግቡ ገለገለ ኸኣኒ ዘይዓግብሎ ኩሉ ይዓግብ ማለት ኣይኮነን ግን እንታይ ክትብል በቲ ናይ ዝበዝሕ ትዛረብ ብምሽ በቲ ናይ ዝበዝሕ ክትዛረብ ከለኻ እንታይ እዮም ዝብሉኻ ገለገለ ኣዝዮም መመስግኑኻ እቲ ምስጋናሲ ካብቲ ተኽፍሎም ነፍሶም ረሲዖም ማጸልዑ ኣብ ሓዘን ክጸልሑ ይኽእሉ ኣብ ስራሕ ክጸልሑ ይኽእሉ ኣብ መገሻ ክጸልሑ ይኽእሉ ሕጂ ጨጊሮም ጨሓሒሞም ገለ ክመፁ ከለዉ ኩሉ መልክዖም ተላሂሎም እዮም ድመፁ ኣብኡ ምስ ኣተዉ ግን ልክዕ ከምዚ ብሓድሽ ዝሰርሓኻዮ ሰብ ማለት ፈለማ ብጭሕምን ገለን ጨጉርን ተዓቢሉ ዝመጻካ ሰብሲ ኩሉ ኣስተኻኺልካ ጭሕሙ ላጺኻ ጨጉሩ ኣስተኻኺልካ ገለ ክሰዶ ከለኻ ኣዝዩ ዝመስግነካ ሕጂ እንታይ ዝበዝሕ ሰብ የመስግነካ ገለገለ ኸኣኒ በቲ ቀማቐማኻ ድዩ ዘይዓግብ ዋላ ገለ እንታይ ኣሎ ኸኣኒ ሰብካ ኣብ ዝለመዶ ክቕምቀም እዩ ዝደሊ ንኣብነት ሕጂ ንዓይ እንድሕዳእኒ ኣብ ስራሕ ዘይጸናሕኹምሲ እዚ ብዝነበረ ቆልዓ ዳ ኣበይ ከይዱ ገይሎም 3-4 ግዜ እዮም ዝመላለሱ ናቱ እታ ኢድካ ስለ ዝለመድዋ እታ ናትካ ቀማቐማ ስለ ዝፈትዋ ገለ ካብ ዝነበሩ ቦታ ይንበሩ መጺኦም እታ ድላዮም ትገብረሎም እሶም ከኣመስግኖም ኸኸሉ ሕጂ እቲ ኣጋጣሚታት ብዙሕ እዩ ዘጋጥመካ እንዳ ቀምቀማይ ገለገለ እንዳሰሓቕካ እንዳተዘናጋዕኻ እንዳዓለልካ ስለ ትገብሩ ኸኣኒ እንታይ እዩ ናይ እንዳ ቀምቀማይ ፍሉይ ነገር እንታይ ኣሎ መስለኪ ምስ ብዙሓት ሰባት ይዘላለየካ ዓበይቲ ሰባት ለባማት መውፅኻ ካልኦት ብዙሕ ባህር ዘለዎም ሰባት እዮም ዝመውፅኻ ኣብዚ ብጽቡቕ ነገር ትላለዮም ሰባት ኣለዉ ብሕማቕ ባህርያቶም ካ ትላለዮም ሰባት ኣለዉ ግን እቲ ዝበዝሕ ሰብ እንታይ እዩ ኣዝዩ ዘመስግነካ ኣዝዩ ዘኽብረካ ኣብ ዘለኻያ ማለት እዩ ኣብታ ስራሕ ተዘይ ጸንሕኻዮሲ ኣብ ዘለኻያ ቦታ መጺኡ ኣገልግሎትካ ዝረክብ ሰብ ስለ ዝበዝሕ እንዳ ቀምቀማይ ፍሉይ ኣጋጣሚ ኢልካ ዲኮን ኩሉ ግዜ ፍሉይ ኣብ እንዳ ቀምቀማይ ኩሉ ግዜሲ ሓድሽ ነገር ዘጋጥመካ እንጂስ ፍሉይ እዚ ኣጋጢማትን ኢልካ ተዕሎ ነገር የለን ምክንያቱ ከም ዝብለኪ ብዙሕ ነገራት ኢኻ ክሳይ ትገብር ማለት እዩ